جی، السلام علیکم، پلیں دیوان۔ او دیوان کلیں سنگتاں او بلکنا وتی دوست و دوزواہاں، وتی مات و گہارانا درستانا پر مہریں سلام۔ او سلامتی پہ شما بات و وش و وشدل بہ باتے۔ اے دیوان جلیل احمد بلوچا سمبھینتا گوں مئے گوانکی موجانی سرا تکنیکی کمک کار کہ مئے پینل آپریٹر انت، مروچی خالد سہیل بلوچ گوں ما انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ء مراد علی مہر، آصف مراد، سراج الحق، وسیم اکرم و ثاقب لال ء ہمراہی ء، ما بگوشاں کہ محمد الیاس ہم مارا آپریٹ کنگ ء انت۔ ما اے کلانی گوں دل ء جہلانکیں منت واراں۔ نگران انجینئر اودا ابرار حسین بلوچ انت۔ مڑاہداراں، مروچی 25 تاریخ انت۔ او مروچی روچ ء را روچ ء ہم گپتا، روچگر ہم بنگیج بوتا و جزوی روچگر بیتیں۔ مرچی بزاں روچ ء را روچگر ء 1 بج و 40 و چیزے منٹا پیشتر کہ آئی ء گپتگ، روچ ء را روچگر ء۔ و بازیں لیکہ ء بنیاداں اے گپ ہم جنگ بیت کہ لاپوری ئیں جنین ہما روچ ء را کہ روچگر گیتیں، درم ایتیں، آ مقصد، آئی ء چک ء سرا اثر کپیتیں یا ماہگر ء وہداں ہم درم ایتیں یا آ ہرچ وڑ یک انچیں عملے بکن، بالفرض ء وتی دستاں چو مچ بکن، گڑا چک ء ودی بیتیں، بوتن بیتیں، آئی ء دست ہم ہمے وڑا چو مچ باں، ہچبر سیدھا نہ باں۔ من زاناں چون بیت و چے وڑ۔ بازیں انچیں لیکہ ء بنیاداں اے گپ جنگ بنتیں، بلے در حقیقت ء کجام گپ راست انت و کجام دروگ انت۔ اے بزاں مرچی جزوی روچ ء روچگر گپتیں و روچ ء مرچی برانز کہ سرزمین ء دلبند ء ایر رچگا انت، آ کم کم ء ایر رچگا انت و بلکنا آ وڑا زرابا نہ انت۔ 2-3 کلاک ء داریت و ایشی ء بلکنا دارگ ء شما کت کنے گوں عامیں چماں، گوں پچیں چماں، بغیر چشمک ء شما آئی چارت کت نہ کنے، پرچا کہ چمانی سرا ہم اثر بیتیں۔ و دگہ یک الرٹے جاری کنگ بوتا کہ روچ ء را کہ روچگر بہ گپتیں، اگاں تو گندے ایکسرائے ہمے پٹی نے، ایشی ء ذریعہ اگاں تو ہم بچارے، گڑا ایشی ء ریز کہ روچے کہ لگنتیں شوا، پدا اے تئی چماں، اے تئی باڑی ء، تئی چمانی راہ ء چہ تئی باڑی ء توکا اے ریز منتقل بنتیں و تو نادراہی ء ہم آماچ جوڑ بوت کت کنے۔ و اے چیزا چہ ہم وتارا بہ پہریزے، بلکنا دگہ چگہ چہ سیاہیں چشمہ ہستیں، سکیں سیاہیں، گڑا شما چارت کت کنے۔ در حقیقت ء ٹی وی ء توکا و باقاعدہ ایشی ء را پیش دارگ بوگا انت۔ بلے بل آئی ء بگر ایشی ء مرچی ما گپ جنیں کہ قومانی زند ء سیاسی ناکامی ء ہر شکل بے ابراہ انت۔ بلے بے سوبی ء ہمے گرانیں ساہت مدام پہ وشیں وہد ء ودار ء تیلانک دیگ بنتیں۔ مشکلانی چشیں دماناں باید انت کہ قوم ء اجتماعی زانتکار بیاہنتیں و غیر حقیقت پسندی ء کور کشکا منزلا سر کت نہ کننت۔ بلے باز براں سکی ء دماناں قوم ء سروکاناں شریں فیصلہے ء کت نہ کتگ و یا کہ گرانیں ساہتاں قومانی ہوشمندیں و سرآگاہیں مردمانی شریں سوج کسی ء دلگوش نہ کتگ انت و چشیں ساہتاں مردم مدام پگر مند بوتا یا مدام پکر کنت کہ انچیں سروکے ودی بہ بیتیں، انچیں کسی ء دیما بئیتیں کہ قوم ء رہشونی ء کت بہ کننت و آئی ء مشکلاں آسان کنگ ء سوبے بہ بیتیں۔ اے ردا بیاں تو آ وتی ہما مردمانی دیمروی دیگ ء سوب ہم جوڑ بہ بنت۔ و چشیں کرشمہ سپتیں سروک ء ہر کسا شوہاز انت و گیش دیمروی کنوکیں ملک یا ہما قوم کہ وتی آزاتی و وت واکی ء گرگ ء جہداں دزگٹ انت۔ سروکی کہ کئے رہدربر بہ بیتیں و کئے رہدربر و کئے آئی ء مرید بہ بیتیں و اے جست ء تعلق گوں مہلوک ء انت ہم و گوں ہماہان انت ہم کہ سروکی و رہدربری ء دعویدار انت۔ پہ سروک ء کردار ء پختگی، مہر و دوستی، مردمگری، راست گوشی و ایمانداری ء صفت ضروری انت، المی انت، ہژدری انت۔ بلے باز براں پختہ تبیں و زانتکاریں مردمانی بدل ء دیما ہما بنت کہ حقیقت ء بدل ء قوم ء جذبہاں آشور دات بہ کننت و آئی ء ناامیدیاں پہ زانت امید ء دروشم ء دات کت بہ کننت۔ و بلوچ بہ بیت یا دگہ قومے، آئی ء سروک ہما انت کہ مشکل چہ مشکلیں وہداں آئی ء گوما ہمراہداری بہ کننت، آئی ء را تسلا بہ دینت، آئی ء باندات ء چہ مرچی ء چہ شرتر بہ کننت۔ و اے کہ استیں چے گوشگ بنت؟ سر آگاہیں بلوچ گوشگ بنت۔ مڑاہداراں، ما یک شعرے ہم دیوان ء توکا ہوار کنیں، بلے مرچی میتگانی بارہ ء گپ جننے کہ شما چنچو میتگانی ناماں زانے و کجام کجام میتگاں کہ او اے میتگ کجام ہند و دمگا ہاں کہ چو پہ درور ما ہم لہتے میتگانی ناما گراں، بلور، بلیدہ، بندر، لنگا، بونڈی، بنگو، بنگا، بوری، بولان، بھرت او برگڑ، بہمن یا بہمنی دمب، بہمنی کہن، بیدی، بیسیما، بیلا، پاہی، پاہو، پٹن، پروم، پروار او پڑنگ آباد، پشین، پنجگور، ترک کلات، ترک پسیل، تلار، جالبار یا جت، جیونی، چامب، چب بلیدہ توکا ہیں، او چانگا، چھتر، چھڈ، او چکو، چلتن، خاران یا ہاران، ہر، حلواہی، دارودان، او اے وڑیں بازیں علاقہ ہستن کہ ما دیم، انچو پہ دیم نہ رویں، بلکن شما ہم چے بے، بلے شما ہم وتی علاقہانی توکا ہما علاقہاں کہ ترتگے شتگے، ہما علاقہانی ناماں و آہانی پوشدراں شما مارا گوشت کت کنے یک رندے پدا کہ شما کجام کجام علاقہاں ترتگے گردتگے و آ علاقہانی نام شمئے ذہنا ہن، چونکہ ما ہم بازیں علاقہانی توکا ترتگاں۔ من کل سر، کاشاپ، اے میتگ اگاں ما چاریں کہ کل سر یا کل سر، اے واقعی کلی سریں کوری، کوری سربر بازاریں دشت توکا نگور پہناتاں، گڑا اے جاگہ را کل سر گوشاں، کپ کپاریں، بلیں، ادا چہ روان بے سورکیں، بلکہ جہل بانی چہ، جلہ بانی چہ شروع ایں دیم پہ اے پڑگا روتیں، اے علاقہ من ترتگاں، دشتیں، مکسریں، اے علاقہ ما شتگاں، سنگئی ما شتگاں، دشت بازیں علاقہ من دیستا، کنچتی یا کہ کڈان، اے علاقہ من دیستگاں۔ نوں اے علاقہانی مانا شما ہم، شمئے کرا ہستاں، چونکہ بلیدہ بیٹیں، چی بگوشاں، ہاو، بیٹیں، زومدانیں، او ایندگہ علاقہ ہستن کہ آ علاقہانی توکا یقیناً آ علاقہ گوں ہما ناما کہ بندوکیں، گڑا آ علاقہ ءِ توکا ہمے نام ءِ ہمے بندوکی ءَ مارا بگوشے گوں کہ اے علاقہ مئے علاقہ ایشیں، او ایشی ءِ مانا و بزانت ہم ایشیں۔ نوں دیوان ءِ بندات ءَ گلے اتکگ ات سلامے، پیامے منا داتگے سلامے۔ شمئے کلیں گوشداروکانی ناما انت۔ اصلا ما یک پٹ و پولکاری کنگا ہاں، ہما کہ کوہنیں ریکارڈنگ کہ ریڈیو پاکستان تربت ءَ ریکارڈ کنگ بوتگاں، آہاں ما دوار پدا ما شر کنگا ایں، ہما اسکولاں چہ کشگا ایں، نوں ما سنٹرلائز کنگا ایں، بلکنا موبائل و کمپیوٹر توکا ہما ٹریک جوڑ بوگا۔ اے ہم یک پربندے شمئے گوشانی ندر انت، ریڈیو پاکستان تربت ءَ ریکارڈ بوتا، یقیناً شمئے تب وشنود باں۔ گلے اتکگ ات پیامے، گلے اتکگ ات پیامے کہ منا داتگے سلامے۔ گلے اتکگ ات پیامے۔ بی بی رو برو ہو گوں من، بی بی رو برو ہو گوں من، بی بی رو برو۔ ریکارڈنگ ریڈیو پاکستان تربت۔ کلامے، بی بی رو برو ہو گوں من بکن وشکیں کلامے۔ گلے اتکگ ات پیامے کہ منا داتگے سلامے۔ ریکارڈنگ ریڈیو پاکستان تربت۔ چہ تو ترانگانی آتا، چہ تو ترانگانی آتا، چہ تو ترانگانی آتا کہ من ہستے یک غلامے۔ چہ تو ترانگانی آتا کہ من ہستے یک غلامے۔ گلے اتکگ ات پیامے کہ منا داتگے سلامے۔ بی بی رو برو ہو گوں من، بی بی رو برو ہو گوں من۔ ریکارڈنگ ریڈیو پاکستان تربت۔ وشکیں کلامے، گلے اتکگ ات پیامے، گلے اتکگ ات پیامے کہ منا داتگے سلامے۔ کدی اسلم جان تو تہنا، کدی اسلم جان تو تہنا، کدی اسلم جان تو تہنا، بکن چست یک کلامے، گلے اتکگ ات پیامے، گلے اتکگ ات پیامے کہ منا داتگے سلامے، گلے اتکگ ات پیامے، گلے اتکگ ات پیامے کہ منا داتگے سلامے، منا داتگے۔ یقیناً سلام دیگ راہ اسلام ءِ توکا ہستیں۔ او سلام دیگ شریں، بلے مرے دور و باریگا ما گندیں کہ ما دوستے دوزواہے کہ ما گندیں تہ دورا، گڑا آئی ءَ را ما وتی سائیکل ءِ سرا ٹیٹے جنیں کہ بزاں ما سلامے دات یا دستا ما چست کنیں، گڑا بزاں ما سلامے دات، چہ جاہے کہ ترا دگہ بدیں و ردیں گپے بگوشیت۔ مڑداراں، دیوان ءَ دیمترا بران کنیں، شمئے ٹیلیفون ہم مئے سرا آیگی انت و دیوان ءَ ما دلگوش بیں۔ شما مئے گوما ہمراہداری ہم کت کنے۔ مئے نمبر انت باز ارزان، 0852414370 ءِ سرا ما شمئے ٹیلیفون ءَ ہوار کنگ ءِ جہد ءَ ہم کنیں کہ اے ردا ما چاریں کہ کے چہ کجا چہ مارا گوانک کنت و ٹیلیفون لائن ہم شمئے پچاں و یقیناً مئے شنکاری ہم شمئے گوشانی ندریں۔ منی دیما شعر ایریں ابراہیم بزگ ءِ۔ آئی ءَ را ہم وانگ ءِ جہد ءَ کنیں۔ چونکہ ما گپ و تران کنگ ءَ اتیں کہ ہما علاقہ و علاقہ ءِ مانا، بازیں انچیں علاقہ ہستاں چونکہ آپ سریں، ادا آپ ءِ، آپ ءَ چہ سر بر بازارے کہ جوڑ بوتا، آئی ءَ را ما آپ ءِ سر، آپ سر گوشیں، بزاں آپ سر یا آپ سر ما گوشیں۔ یک ٹیلیفونے گوں ما جڑتا، بنداتی کال انت کہ آ کجام کجام میتگاں تر و تاب ءَ شتا و کجام مانہاں گوں میتگ۔ مڑداراں کاں یک ٹیلیفونے نیمگا چاریں کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم۔ جی، شما ٹیلیفون لگتگ ات، بلے شما ٹیلیفون کٹ بوت۔ 690 آہگی گوں ہمراہداری کنگے، بلے جہلانکا منتوار۔ یک ٹیلیفون دگہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی بابل؟ نسیمہ سبزر چہ دلسر گل نگورا۔ جی، منی گوہار نسیمہ سبزر، آہگے گوں ہمراہداری کنگے گوں دل جہلانکا منتواراں۔ تئی بازار و تئی میتگ و ڈل سرے مانا، او ڈل بازیں۔ بارے کم کہ مارا سرپدی۔ جی۔ ادا سر گلہ، مطلب، وہدے گلہ کشتگ، گڑا دل کد اتکگ۔ گڑا ہمے واسطہ نام بازار نام بوتگ دلسر۔ دل کد اتکگ۔ دلسر اتکگ۔ اچھا۔ وقتی مردمان نام مزنیں مردمان کتا، گڑا دلسر بازار۔ دلسر بازار، مشتر ڈلے بازار ہیں، بزاں دلسر بازار ہیں۔ اچھا، اے گلہ دل جپتا کہ اتکگاں مزن بوتگاں، نوں ہمدا چہ رواج کپتگیں بازارے کہ ادا میتگ جوڑ بوتا، گڑا ایشا گوشتے کہ دلسر، دلسر۔ بازار نام ہمش۔ جی، جی، ہمیش۔ جی۔ مطلب بازار نام وشی۔ شریں نامے، جی ہاں۔ بچا منی گوہار زانے چون تو وشی پہ ورگ ءَ نا۔ نوں ورگے وش بی، چاہے وش بی، سیلے وش بی، سواد وش بی۔ مرچی باندا بازار نام تو شو وشاں۔ شر۔ بازار نام سر وشی۔ نہ جلوہ ناکیں نامے، براہداریں نامے، ڈولداریں نامے۔ ڈولدار زیبائیں سر۔ آہاں، زیبائیں نامے۔ و شمارا شمئے بازار مراد بہ بیت۔ گوں ناما شوکینا، گوں جلوہ ناکیں ناما۔ و سلامت باتے، ہست باتے۔ سلامت بات سر، دعائیں جی۔ گوشداروکاں سلام، سلامت بات۔ جی، جی، تو ہم سلامت باتے۔ نسیمہ سبزل چہ دل سر بل نگورا ماشتا ڈل سر ہیں، بلے دل سر ہیں کہ مرچی آئی گیشیں گوشتے گوں دل سرا چی گوں ہمراہداری کنگا ات۔ ما بانکیں گوہارے لک منتوار۔ دگہ یک ٹیلیفون جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، جی، تئی شوقیں آواز و تئی گرجداریں آواز و براہداریں آواز و بلندیں آواز گوشاں کہ کپی ما ترا چو مزانیں، گڑا ترا مزانیں حافظ ساجد جتوی۔ بالکل، بالکل، تئی لک، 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 دو لک، دو لک، دو لک، لک، سئے لک، چار لک منتوار۔ شر۔ تو بلے بگوش کہ جتانی نیایاں درد ءِ دربارا نیایاں، چشیں بے مہریں بازارا نیایاں۔ نیایاں درد ءِ دربارا نیایاں، چشیں بے مہریں بازارا، چشیں بے مہریں بازارا نیایاں۔ نیایاں درد ءِ دربارا نیایاں، چشیں بے مہریں بازارا نیایاں۔ بازار ءَ تو نندوکے، ادا جت و یک ٹکے، یک بولکے، یک قومے، یک کٹمے۔ نوں ادے نندوکیں مردم درہا جتاں، پمیشکا رواج کپتگیں بازار ءَ۔ جی سر، جتانی مانا و بلان ترا پیشان گوشتگوں، انی ہم ترا گوشانے گوں۔ بگوشے گوں۔ گماں در ملک سگاں بے وفتی ءَ۔ چونائیگا ما بچاریں کہ جتانی بازار کستیں، مئے زانتکار و مئے کواس گوشنتیں کہ اے بن بنچکا چہ سبی و ڈاڈرا چہ پیداکاں۔ اوکے۔ منا کشتگ تئی لنٹاں پترونکیں۔ اے مالدار بیتگاں۔ جی۔ او ایشی کہ استیں یکی شتا کہ استیں ایران نشتا۔ بلے۔ یکی کہ استیں سندھا نشتا۔ بلے۔ یکی نشے اتکگ و ہمدا نشتا۔ مئے کرا، مئے چیری بازارا گوشنتے، دگہ جاگہے استیں، گوشنتے گراگ کہیر۔ چے گوشنتے؟ گراگ کہیر۔ جی۔ ایشیا گوشنتے، اے کہ استیں، اے مال، اے دلوت، اے اشتر، اے کہ استیں، بستگنتے، پند کتگنتے، اے بلے۔ انچو کتگنتے کہ جاگہ نہ بیتا ایشانی۔ بلے۔ مالانی و دلوتانی بندگ بوجگا۔ بلے۔ مبیت کہ شکلیں ترانے بلوچی۔ بلے۔ اے انچو بیتگاں۔ بلے۔ اے اتکگ و ہمدا نشتگ و ٹاک و ٹور و اے وڑیں چک و چلائینت کتگی، داں کرگا کور مردمانی گور بیتا، کتور رستا۔ جی۔ پمشکا ادا گوشاں جتانی بازار۔ ادا پمشکا گوشاں جتانی بازار۔ او بازار۔ سبی ڈاڈرا چہ پیداکا۔ جی، جی، سبی ڈاڈرا چہ پیداکے۔ دگہ گپے، جتپان، شما اے جتپان چیا سرپد بے؟ ما اشکتا کہ بگے ہما بروک و بلکنا یکے ساربان گوشن کہ جتپان گوشن، ایشی باریں گیشین مارا بدے گو۔ آئیا ساربان گوشاں۔ آئیا جتپان نہ گوشاں۔ آئیا ساربان گوشاں۔ جتپان نہ گوشاں؟ نہ، گل محمد، بلکہ نہ، غلام حسین شوہاز ءِ شعری توکا مانے نہ جتپانے۔ ما جتپانے۔ بلکہ بلے ما ساربان اشکتا، غلام ساربان حسین شوہاز ءِ وتی شعری توکا مانے۔ جی، او جتپان مانے۔ ما جستے ساربان اشکتا، ما جتپان مان اشکتا۔ تو جست پد بکن کہ جتپان ءِ مانا چی ہیں؟ چی جست پد نہ کناں، گڑا ترا دیم کریں، جی، جی۔ معلومداری کناں۔ انشاءاللہ، انشاءاللہ کہ پدا اور بے، بلے جتپان ما سرپد بوتن کہ اشتر ڈرائیور ءَ گوشاں، بلے تو اشے ساربان گوشاں اشتر ڈرائیور ءَ، اشتر گوشی بانکلیں پلیں اشتر لیڑا مست ہے، بانکلیں پل بھی لیڑا مست بھی۔ آؤ، مردم انچو گوشاں، مئے زانتکار انچو گوشاں کہ بانکلیں پل بھی لیڑا چستیں، مست بیتیں۔ اچھا، بلے۔ اشتر سرا یکے روشاں پاکڑا، یکے روشاں راحت، و یکے روشاں حیت۔ اے سہنانی تہرا منا گیشین دات کت کنے؟ ایشاں من ترا انی دات کت نہ کناں، من جست پر کناں۔ ایشاں نا، پاکڑا دو مردم نندیتیں، راحتا یک مردمے نندیتیں۔ یکے راحت گوشاں او۔ یکے را گوشاں حیت، حیت من نزاناں چی ہے، ایشاں من نزاناں۔ سلامت باتے، آکے گما ہمراہداری کنگے، جوڑگے گوتی شریں گپانی درانگازگے۔ منت واراں، اللہ ترا وش بکن، گل بکن، سلامت بکن اور روچی ہم وش ببات۔ دراہیں گوشداروکاں۔ جی، جی، شما۔ منی آواز گوشدار گندرستانی فورمے سلام ترا بھی کالے سہیل اور جاوید صاحب کافر انجیا گوں۔ جی، جی، لک، لک رندا وعلیکم السلام، آہگے گما ہمراہداری کنگے، لک منت وار۔ یک دگہ ٹیلیفونی ہوار کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، ناز۔ برابر ہے؟ شکر، شکر۔ من دیریگیں سوتے تئی توار کئی ات تئی ہیالاں؟ گلے اتکگ ات پیامے من دات۔ خیر جان بہمنی ہے واجہ۔ آہ، تئی ڈکے گندے تو زانے نا، خیر جان بہمنی یا خیر جان بہمنی۔ اچھا، اچھا، گوشدار نزانے ما؟ ہاں، نہ تو ہچ نزانے کہ تو ریڈو نہ بنے تا تو گونے گوں۔ شکر، شکر، اللہ کرم ہے۔ جی، ما وتی ہما علاقہ ہانی بارہ مرچی گپ جنگ ءَ کہ تئی علاقہ ہو آئی مانا۔ تو کجا؟ منی علاقہ آپسر ہیں، آپسر مانا آپ سر۔ آپسر۔ پرچا کہ پیش وقتا ادا آپ سک باز بوتا۔ مئے کرا سے کہنا، اے کہن من چمے گئے کہ اے سے کہن آپ انچو بھی دپا بوتگا۔ ہاں، ادا آسکانی نیمگا، شاہ آباد آسکانی، ایشان چمگا، ایشان بنزان۔ بلے۔ اے کہن انچو آپ بوتگا، انچو آپ بوتگا، آپ کہنا سب داتکا، اے آپ بازی ایشان آپسر جا۔ اچھا، آپ بازی چی آپسر۔ یعنی اے بزاں آپ ہمیں جریں کیں، یا آپ جریں کیں؟ اے آپ ایشی کہ کہنانی، کہن کہ جاتا ہے، کہنانی بونزا ایشی تا آپ یکدم بچ بوتا، آپ زیادہ بوتا، آپ بازی چی کہن آپ ناشتا، اے کہن کہ اے آپ اے کہن اے سنگان سرا، اے کجا، اے آپ سرا، اے دعا وانگو جاگہ شتا، دعا سیراب بوتا، کشت و کشار بوتا۔ کشت و کشار بوتا، سیلاب، سیلاب، جی، جی۔ آپ سک بات۔ نو نیست ہیں، نو کوران تو نو کور برکان تو کہاں چیراں؟ گندے نا؟ روڈ سربرا روڈ انت تو چیراں۔ پیشا پچ بوتگ ہمیشہ سربرا روڈ انت توکا چیرا آپ ہے نا؟ جی ہاں، جی ہاں۔ لک منت وار، لک منت وار، لک منت وار، آ کے جڑے۔ لک تئی من مہرانی وامدار ہوں۔ جی، جی۔ من پاک وامدار ہوں۔ نہ، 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 شما۔ کدی من تئی مہرانی وام بچکتی۔ ما شمئے مہرانی وامدار ایں۔ تئی مہر سلامت بانت، گڑا مارا درد نہ رنجن۔ لک با، لک با۔ سلامت بات، ٹیم برابر کہ پشت انتظار ہاں۔ انتظار ہاں۔ اچھی کہ منی آواز اوش کن دوستاں، فون سلام سر بھی۔ کدی جان تو اللہ میارے، سلامت بات۔ وش و وشدل و، وش و وشدل و وشنام باتے، آباد باتے، آہگے گوما جوڑگے گوں دلے جہلانکاں منت وار۔ یک دگہ ٹیلیفون اتکا۔ جی، السلام علیکم۔ ہلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ من بشرا چہ شے تگر ءَ رپتاں۔ اچھا، بشرا چہ شے تگر ءَ گوں ہمراہداری کنگے۔ بشرا، تو وانگا ئے؟ جی سر، نہ وانگا نہ۔ تو چیا نہ وانگا ئے؟ گڑا منی گوہار کہ نہ وانیت، گڑا تئی گوما تئی لالا زہر بی۔ جی سر، لوگ ءَ انچیں معاملہ بوتگ، ما نہ ونتا۔ پمیشکا ونت کت نہ کتا، جاور حال نگیگ بوتگاں۔ آہاں، جاور حال نگیگ بوتگ۔ بلے، بلے۔ من انچو سما بیت تئی آواز چی کہ تئی گونڈیں آوازے، تو کسانیں ئے، بلکنا چکے ئے اور ترا وانگ ءِ تئی وہد ایں اور نگیگی ءِ سبب ءَ تو ونت کت نہ کتا۔ بہرحال، تو اے بازار ءِ توکا، شے تگر ءَ۔ جی سر، ما سرحال بارہ بات تئی گپ جنگ نہ جان زیادہ۔ منی ماتاں زان چنن بارہ جست کوریں تو کتگاں گڑا۔ بارے بگوشی شے تگر، شے تگر، آہاں، شے تگر مانا چی گڑا؟ شے تگر مانا شے تگر بوتگاں، بزاں ہما اپن جو بوتگاں سے۔ سے جو بوتگاں۔ اے تگر جو آرا گوشاں۔ تگر جو آرا گوشاں۔ ہمدا چنو، ہمے جوانا سے جاگہ بوتگاں، نوں کہ سے تگر بنے ترزاں۔ آہاں، سے جاگہ بوتگاں، سے جان شودگے جاگہ بوتگاں، یا سے آپے جو بوتگاں کہ اودا جانش ہم ششتا، ڈگاران ہم آپش داتا، او اے جوانی وجہ گودش ہم ششتا، او ملکش ہم مینتگاں، اے تگر بوتگاں، اے تگراں چے پمیشکا گوشتے کہ شے تگر۔ یا سے تگر۔ سر جی، من سلام برسی کلیں گوشداروکاں و گانا پلے بکاں، ہمے گانا آسمی بلوچ ءِ۔ ہمیشی میگر پہ کسا وفائے نزاناں تو پدا کائے نیائے۔ جی، جہد کنیں، جہد کنیں، آہگے گوں ہمراہداری کنیں، گوں دل ءِ جہلانکاں منتوار۔ سلامت بات ریڈیو، تئی کارنداں باز سلام برسی۔ جی، وعلیکم السلام۔ شما ہم سلامت بات، آہگے گوں ما جوڑگے گوں دل ءِ جہلانکاں منتوار۔ جی، السلام علیکم۔ اے گڈی ٹیلیفون انوں مئے۔ جی، جی۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام واجہ۔ شکر، شکر واجہ۔ تئی آواز کم لہم لہم پیداگیں۔ تو مارا بگوش کہ تو کجام علاقہ، تو ملانٹ ءَ نشتگے نا؟ ہاں، واجہ ملانٹ ءَ نشتگے۔ ملانٹ ءِ مانا زانے نا؟ ملانٹ مانا ہودا ماندا ہوش، ہودا ماندا ہوش، شروعات ابزار ماسی تک۔ ملانٹ گوشاں، بس ملانٹ ءَ من دگہ خوبی نہ گنداں، ملانٹ۔ ہمے ملانٹ ایں۔ نزاناں چی وجہ ملانٹ کتا، چی طریقہ آنگو ہما وقت مردم بزاناں۔ جی، آؤ، تو اے نہ زانے، من گڑا کجا زاناں۔ خیر، جست و پد کنے ضرور در کیتے ملانٹ ءِ مانا۔ پرچہ ملانٹ ءِ آہگے گوں جوڑگے لک منتوار، لک منتوار۔ سلامت باتے، سلامت باتے۔ عبدالصمد ملانٹی کہ گوں ما ہمراہداری کنگا ات و بازیں مئے گلیں گوشداروکانی کلوہ ہم اتکگاں، جہد کنیں کہ شمئے کلوہاں ہوار بکنیں۔ جی، جت، اشترانی شوانگ، بگپان، جتپان، بلوچانی ذاتی کہ رمگدار انت۔ جی، لک منتوار انور جان، تئی گوشگ ءِ سرپدی دیگ ءَ گوں دل ءِ جہلانکی ءَ۔ گل زمین دشتی، جتپان اشترے شوانگ ءَ ہم گوشنت۔ گندے نا؟ بلے آئی گوں من نزانیں تر چو من گوشتے نہ کن کہ آ گوشت۔ حافظ ساجدہ محمد حنیف کیلکور ءَ چہ گوشن کہ واجہ بلوچی وشتکا یک روچے بنگپ بکن۔ جی، آ بلوچی وشت گار ایں، بلکن چے ہبر ما گوشن کہ گار ایں، اے بارہ ہم گپ و تران بیتی۔ نازین بلوچ گورکوپی سلام دیگ انت، وعلیکم السلام گوشن کہ بلے بلوچی وشتکا چے بنگپ بکنیں؟ تو اگہ فون بکتیں، من گوں تو وش اتکی کتگ بلوچی کہ مہربانی کاں، پدا تو گوشتگ کہ مہربانی ہیریں، تو مہربانی کاں، دراہیاں ہیریں، پدا دیما روان بوت، تو قصہ چون بوت، تو کجا تک کئے، تو کجا تک سر بی، بلے اے دور باریگاں اے چیز گار بوتا، بلکنا اگر شمئے کوچگاں بازیں جاگہاں ہستیں۔ نازین بلوچ گورکوپی سلام دیگ انت، وعلیکم السلام، گوشن کہ پلیں برات چون ئے تو، مدام شات بات ئے، مراگش باز وش ایں و سلامت بات ئے برات۔ جی شما ہم سلامت بات ئے۔ عارف نور تجابانی، تجابان سامان چہ اتکا دیوان ءَ دوزار ءَ گوش دارگ ءَ انت و سلامتی ءِ دعا ہم کنگ ءَ انت کہ من سک باز میتگ ءِ نام زاناں، اگاں بگوش تئی مراگش ءِ ٹیم ہلاس بیت انت۔ راست گوشے تو باز جاگہ شتگ ئے بلکنا زانے اش ہم۔ جی مہر جان بچکند گوشیں کہ انوں من چہ وابا چہ بست کت کہ لالا قدیر توار منی گوشاں کپت و مدام شات و گل باتے، وش و سلامت باتے۔ جی تو ہم سلامت باتے، سلامتی پہ شما۔ دراج برے پیغامے وصول سنٹ اورماڑہ چہ یاسین واحد، متین واحد، تحسین واحد، مطمئن واحد، آفرین واحد، مہرین واحد، بہترین واحد، یقین واحد، سلام۔ آ چہ پد گوشیں کہ لالا چونے تو تئی دیوان لک ستا کرزی، شمئے لک منت وار ساڑاہی لبزانی و سلام شو راہی کتا جاوید جان الہی ءَ را، ارشاد کریم ءَ را و بابا زویب ءَ را، عیسیٰ مراد ءَ را، کریم خان ءَ را، کریم خان بلوچ ءَ را و من زاناں دگہ بازین آناں سم ٹیکسٹ میسنگ ایں، پمیشکا منی کرا ہمینچکا تک اتکگ ات۔ جی، مئے گوما ہمراہداری کنگ ءَ ایں گنج بخش جمال چہ کلانچ ءَ چہ۔ گوشیں کہ سلام منی مہروانیں استاد۔ جی شمئے لک منت وار کہ شما مارا استاد گوشے، ما بہرحال استادی ءِ درجہ ءَ سر نہ بوتگیں، بلے پدا ہمے شمئے مہر انت کہ مارا استاد گوشاں۔ گوشے کہ مدام وشیانی منگیراں باتے، من سفر کتگ کراچی، گوادر، درچکوا، اوچاتا، کوچاتا، کڈانا، کپ کپارا و تربتا، بلے قدیر جان تو ڈنڈے مدام لیٹ کائے، پدا جلدی روئے و من تئی دیوانا گوش دارگا سیر نہ کناں۔ واللہ پر مہریں سلام پہ لال دیدارا۔ جی ہو، من لیٹ بوتاں کہ مرچی آفیشل کارے ءَ، سکیں ضروریں کارے ءَ، ما آئی ءَ را گیشینت و گڑا ما یقیناً بچار ما کارجاہی کارگسی ءَ کار کنگ ءَ، پدا سرکاری تک ءَ کار کاہاں ما ٹیم بہ ٹیم کہ دیم دیگ ما مہ بنتیں، گڑا پدا مئے درائیں کار بجلی ءِ سرا ایں۔ و 4 بجہ شما ہم زانیں کہ بجلی روتیں۔ پدا بجلی 6 بجہ بیت، بجلی دپتر ءَ چھٹی بی، گڑا کار درد نہ وا، گڑا مردم ءَ را میمورنڈم دیگ بی، مردم ءَ را کسے ملام کنگ بی، گڑا چوش مہ بیت کہ ما چہ وتی نوکری ءَ سسپنشن بہ بیں۔ جی، پمیشکا۔ جی، من راجد چہ دشت ءَ چہ ڈڈے ءَ مئے گوں ہمراہداری کنگ ءَ ایں۔ سلام برسی کلیں گوشداروکاں، فرمائشی خیر جان باکری ءِ توارا۔ خالد جان، خیر جان باکری ءِ سوتے استیں؟ مچیں بگو، تو مگوش کہ نیست، بگوش مچیں۔ جی، آہا، کدی مرچی یک سوتے سلیم عشق ہر کسے کنتیں حال مئے وڑا بیتیں۔ گڑا ایشی ءِ فرمائش ہم بوتا، مئے گلیں گوشداروکی نام ہی نہیں۔ آہاں، زہرہ، زہرہ گوشگیں کہ زہرہ بلوچ ءِ نام ءَ اگاں نا؟ نہ، نہ، قدیر تئی نام ءَ ندریں۔ او زہرہ بلوچ ءِ نیمگا چہ تئی نام ءَ ندریں، تئی میسج بالکل ما ونتا و دیوان ءِ توکا ہوار کتا۔ گڑا عشق ہر کسے کنتیں، ہمے پربند ءَ گوش داریں، دگہ باقی شمئے کلوہ نیتکگ انت، شمئے میسج ہم نیتکگ، مارا سر نہ بوتگاں۔ بس من یک گپے ہمے گوشگ لوٹیں کہ ہر وہدا وتی توکا قوت برداشت بیارے۔ گوں مردماں شریں وڑے ءَ پیش بیائے، عزت بدیئے مردماناں، مسترینانی احترام ءَ بکنئے، وتی مسترینانی گپاں بزورئے، ہر وہد ءَ دائم ءَ صاف و پلگار ببئے، ہر وہد ءَ الاریں چیزا را برئے، ہر وہد ءَ کسانینانی سرا دست شفقت ءَ ایر بکنئے۔ چوش مہ بیت کہ یار رونگراہی ءَ برو تو گسر ببے، وتی توکا مستری پیداک بکنئے۔ وتی توکا ہما بڑائی ءَ، ہما مستری ءَ کہ مان تو لوگ ءِ کمان منی تئی دستا بہ بیتیں و اے ڈولیں مستری، اگاں ما مستریں، گڑا اے ڈولیں مستری ہما وتی ءَ بہ منارینیں، وتی چکاناں چو یلو مہ کنیں، بیا انت آہانا ٹیسٹ بگرے، آہانا جست بگرے، آہانا بگوشیت۔ عشق ہر کسے کنتیں، گوں ہمے پربندا لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ بات۔ عشق ہر کسے کنت۔